يا مني خيرك العليم كيف تم من انطقنا طيهو بئر طيب كل بالي بات وقع والله ميدي جانجر بالي در مشد يا کے بندے او نتیے ہو تو آئی سامنے ہو گئے او یار سامنے ہو گئے او یار نچنا پہلا اے جب مل جاوے دیدار مناؤں گا پہلا اے آئے مل جاوے دیدار مناؤں گا پہلا اے آجا یار I'm not